بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی معاملہ ارزان نہ انت، ایشی ءِ بازیں بن انت۔ مارا ایشی ءِ سیاسی گیش گیوار کشگی انت۔ اسلام آباد ءَ پریس کانفرنس کنان ءَ آئی ءَ گوشتگ، ناشرکاری ءِ بابت ءَ چہ پاک فوج ءُ پاکستان ءِ مہلوک ءَ بازیں قربانی داتگ انت۔ آئی ءَ گوشتگ، مسنگ پرسنز ءِ سرا اولی گام پیپلز پارٹی ءِ سرکار ءِ وہد ءَ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ اے معاملہ ہم چست کنگ ءُ ایشی ءِ واستہ کمیشن جوڑ کنگ بوتگ۔ کمیشن ءَ کار بندات کتگ، گڑا 10,200 کیس بیگواہیں مردمانی کمیشن ءَ شنگ کتگ انت ءُ 8000 ءِ نزیک ءَ کیس گیش گیوار کنگ بوتگ انت، چوشکہ 23 درسد زیر التوا انت۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی معاملہ ارزان نہ انت، ایشی ءِ بازیں بن انت۔ مارا ایشی ءِ سیاسی گیش گیوار کشگی انت۔ اسلام آباد ءَ پریس کانفرنس کنان ءَ آئی ءَ گوشتگ، ناشرکاری ءِ بابت ءَ چہ پاک فوج ءُ پاکستان ءِ مہلوک ءَ بازیں قربانی داتگ انت۔ آئی ءَ گوشتگ، مسنگ پرسنز ءِ سرا اولی گام پیپلز پارٹی ءِ سرکار ءِ وہد ءَ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ اے معاملہ ہم چست کنگ ءُ ایشی ءِ واستہ کمیشن جوڑ کنگ بوتگ۔ کمیشن ءَ کار بندات کتگ، گڑا 10,200 کیس بیگواہیں مردمانی کمیشن ءَ شنگ کتگ انت ءُ 8000 ءِ نزیک ءَ کیس گیش گیوار کنگ بوتگ انت، چوشکہ 23 درسد زیر التوا انت۔